وشرح ما يتألف منه الكلام وهو الكلم الثلاث. بني أصلي أصلي بني أنا ملقيت باشلغة نوري باشلغة أبي الكلام وما يتألف. الكلام وما يتألف منه. أصل باشلق أبي. إذا هذا باب شرح الكلام كبو نه هذا لما إشارة كر كو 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 أب الكلام خبر مبتدأ محذوفة خبر مبتدأ محذوفة أريد بحذف دم مضاف بحذف دم مضاف دم مضاف. هذا فهم بلى. لأن هذا مبتدأ باب خبري. بلى. ها؟ ومضاف بال شرحي باي. شرحي مضاف إليه ومضاف بال الكلام. بلى. شرحي شو الكلامي تدانجي. ها بابو شو؟ ها؟ كلامي دانش. كلام كلام كلامو تداني. بلى. لما كتب الكلام خبري شبش مبتدا كي محذوف بحذف مضافة مضافة. بلى. كبابوية أوك شرح. بلى. بلى. إذا تبي مضاف إليه كتجي مضافة معلومة إعرابه بلى. وري. بلى. مرفوع. لبلي جارت كاري مضاف بحذفه مضاف إليه بسجراوش. بلى. بلى. الكلام وما يتألف هو منه. هذا باب الكلام. الكلام يعني قالت يعني بلى. بيجي مقدر نبي ها أنا يتنفس بينك وش تكاري مضاف قاضي هر حذفه المضاف إليه سجل بيني بلى. بلى. تورجي كاري. بلى. لإباش هيكو إعرابه مضاف شيء وإعرابه. بلى. الكلام. أما تبيجي الكلام يجي بمعنى. بلى. مضاف إليه شيء مضاف لسر شيء مضاف شيء مضاف إليه لسر جر خمق. بلى. هذا أبا بهاني يجي ما سيتلى عليك. بلى. يا وان عبارة كو حاضر بذهننا. بلى. يا وان معاني حاضر بذهننا. يا وان نقوشي حاضر بذهننا. يا وان نقوش ألفاظ ومعاني حاضر بذهننا. يا نقوش ألفاظ تاني يا ألفاظ ومعاني تاني. حتى قسم بس. أوكا المشار بقي مشار إليه إهانة. بلى. تمام بابي. بلى. بس. إجا أن كرتيوي ما سيتلى عليك. بلى. أو تشتك بيت خدن. ها؟ نبدأ. باب شرح كلامي. باب الشرح كلام. مراد بالشرح كلامي تعريفه ويكالي. بلى. إيه نقول شرح معنى كشف. بلى. كشف رفع الغطاء عن الشيء. بلى. لكن پرده سرچعبه. بلى. بلى. إيه أجي پرده رات سرچعبه كلامي. بلى. يعني واضح. بلى. جيبوا. بلى. لما الشرح أول قلنا هذا باب شرح الكلام. شرح بمعنى تعريف الكلام. بلى. بمعنى تعريف. تعريف. إيه ما يتألف منه ليتشيكم كلام جي مركب. بلى. أو جي اسمه فعل وحرف. بلى. اسمه فعل. فعل وحرف. بلى. اسمه فعل وحرف. فإذا وما يتألف وشرح ما يتألف منه الكلام. كتشية ال وهو الكلم الثلاث. بلى. بلى. لدي تبي بدي كلم كلم بمعنى اللغوي قلتيها. بلى. كلمة جمع كلمة. بلى. بلى. أنا باش ويقول نزيد شيء ليش؟ كلم أكو جمع الكلمة. بلى. اگر جنس كلمة فيها جمع كلمة. تدري علماء كان قلت جنس كان قلت جمع. بله. وش الموني يقول جمع نور. بله. بله. ها دمردا مراد هو الكلم الثلاث. تدري كلمه. بله. زاني كلمه اسم فعل وحرف. بله. نه كلمة مصطلح. كلمة اصطلاحها علماء نحوه هر سلسلة بتبلغ. بله. مثلا إن قام زيد. إن قام زيد كلمة. بله. إن قام زيد كلمة. كلمة. كلم. بله. كلم إن قام زيد. هر شيء تدخل. این حرف. عن نائبة. نائبة. لما براز بكلمة اسم فعل وحرف. قرينة دليل السلب الثلاثة. بله صح. يبقى الثلاثة كلية صفة كلمة. بله صح. اگر ثلاثون گوتانا من گوتا بلکی مراد او كلمة مصطلحة نحوية. بله. نا لغوي تيك جمع كلمة. بله صح. ماشي. بله. وشرح ما يتألف ويتركب منه جوي ماي شيء الكلام. فعلي يتألف. بله. إيه وهو كلمة الثلاث. أو جو خرسي كلمة. بله. بله. اسم فعل حرف. لكلام جوانا ا مركب دبك. بله. كلامنا لفظ مفيد كاستقر. كلامنا نحوية جماعة نحاطة لفظ لفظ بله. لفظ ما يتلفظ به الإنسان في اللغة كان قليلا كان أو كثيرا. شو برشن؟ بله. لفظ لفظك تي لفظ إيه مفيد وغير مفيد تبكد برينا. بله. بله. مفرد جملة عشان حتى إيه قجاج بجاج كتب بله. يكون قوة المفيد ها معنى مفيد الصحيح سكوت سكوت عليه. أرجع جملة زيد قائم قام زيد. بله. معك؟ بله. تعريف كلامي لفظ مفيد. مثالاوي كاستقم يعني دراستي كقولي لك استقم. بله. بله. وقوتنا مشترك وديجب استقم. بله. تمام؟ بله. يعني شما ازوار بيجن؟ چونكي او استقم بالقرآن ده هي مثلا فاستقم كما فاستقم دو جيادات فاستقم ده هر دو جياداجي شو اوكي يعني جزاء الشر. بله. يعني جزء جملة شرطية نه كلام الطاقة. بله. إما مثلا نورمال يكجي كده بيجي استقم. بله. استقم استعد وفاء. بله. لفظة راسته مفيدة إفادة معناتها. بله. راس راس. بله. كلامنا أي في تمام معاشرين معاشرين نحويين. نحويين. ها؟ جرازة. ها؟ أي معاش. أي معاشرين نحويين. بله. بنكو أي هبة تفسيرا نايك. بله. إنا مضاف إليه جنج كلامه. بله. إيه محل مجرورة مبنية. بله. مجرورة. بله. إيه تفسير تابع مفسر. بله. أي معاشرين نحويين. جيبوا. بله. لبلي بهنك نسخة أي تني أي تني يا سوي وان نسخة أي تني يا ديسا تيسا أي سنة مقدس. بله. ديسا جريت أو تشاهدي معاشرا نحوي. بله. معاشرا نحوي. بله. بله. كلامنا معاشرا نحويين. أجريارة وشاهد منصوبة لسر اختصاص. بله. منصوبة سر. لسر اختصاص. باب اختصاص جد السيوطي ده هي دورة. بله. يعني معنوي أخص أب ضمير هذا. بله. دو ضمير هذا. الذي في ضمير هذا أفتي. يعني هي كلمة منسوب تيني بكلمة مفعول أخصها مقدر. بله. لو ما في مسؤول سر اختصاص. Bele se. Çêbû çêne. Bele se. Ey hebe şixwe nesbetê da necaiz. Bele. Meaşî. Bele se. Ey meaşî nehû. Gavê ku ey tune be ya dîsa tê cana dibe. Mesela te dibê tey faal tê da müstetire, tey faal di şerha wê da tîne zikir dike û eyê navêje. Bele se. Ew li ser teqdîra eyê. Ev jî ya li ser teqdîra eyê Bele. Yan jî Mansûb. li ser îxtisas. Bele se. Bele. Eger hûn bixwazin hûn ê li babê îxtisasê binêrin. Çawa mensûb dibe. Bele se. Şimarê fehm kir, hûn ê lê binêrin. İnşallah. Soz, hûn ê ji min bêjin. Bele. Bele. بإذن الله تعالى. كلامنا أي معاشر النحويين. معاشر جمع معشر معشر أو طائفة معينة أو طائفة معينة لأهل علم Bele. نحوي يبقوا أي معاشر النحويين قاصر ياش بدك قالوا ياش بدك نورك Bele. آه أمانة تف جبري دك الكلام الجمع ما تضمن الكلمتين بالإسلام دليل على جمع واحد. ولو Bele. المهم تقول شيء إما مؤلف تقول مؤلف إما من اسمين أو من اسمين يعني. لفظ لفظ نفس معنى نفس الشيء بدي أي صوت معتمد على مقطع الفم دمك دنجك دنجك نفس إيه كو اعتماد خود ده لسر تشتكي يقطع الفم يعني الصوت به أو فيه. تمام؟ هنا مقطع مكان القطع. Bele. Bele se. يجي يعني على صوت معتمد على مقطع الفم يعني على ما يقطع على ما يقطع على شيء يعني يقطع الفم الصوت به. على ما يخرج الفم. يقضي على مقطع الفم جورا وين من معنى؟ Bele. يعني على شيء ويقطع الفم الصوت به. أو شيء كحروف Bele. Bele se. كحروف لما الصوت اعتماد خدسة تشتكي كو دف قطع دقدك بسبب واحد. بيت بيت جعفر عبد الرزاق قطعت كده Bele se. بسبب القطعات حروفه تبين دنك قط Bele. Bele se. أنس تمام أزهري مثلا مش برضه لأنك صوت معتمد على مخارج الحروف الجديدة والبيجي اعتماد الحدث مخرج الحروف Bele. Bele se. الزيادة والضعف يعني مقطع يعني بسبب وحرفات تبيكون دنش دن دن Bele. وري Bele. اللفظ فالإجابة هيك بما يتلفظ به الإنسان قليلا كان أو كثير. قليلا كان أو كثيرا إن شاء الله شيء Bele se. لا غلط. فيخرج به ما ليس بلفظ. Bele. أبدك بلفظ ما ليس بلفظ. إيه كنا لفظ مش بلدك. Bele se. إيه كنا لفظ جتشي بيانه من الدوال الأربعة. جدوال أربعة. إذا دواء مشهور دوال خط خطوط حقوق نصب إشارة. تمام بابي؟ Bele se. إيه أمانة دلالة سر معناه كن أمانة لفظ. نلفظ. إيه بجنسه دقاب بكن. Tişta ji te derxist. Kel işareti vel xet. Bele. Kel işareti Vel vel xet. Çi bu işaret? Bele. İnca di vir de mele Murad. Em hînê vî hewayî bûne. Tevî ku bi cinsê tarîfê. Lefzun cins. Bele. û mufîdun fesl. Bi cinsê exyar daxilî bin dibin Bele. bi feslê ji binî. Binert. Bele. Ekser, egleb hema hema ku em nebêjin tim awayê mele Murad. Bele. Bi cinsê yani cins necmu îxracê. Tamamê ulemayê mîzanê ê mantiqê îttîfaq kirine erê ku cins ti cara tişta dernaxe. İttifaq kirine ulemayê mantiqê ku bi cinsê tişt ji berê dernaxe. Bele. Êva di vir da jî na neda lê da top kir. Derna êva di vir da pey me got îhtîraza ji dewalê erbae kir. Bele ser. Bele. Baş bûye xwe bibîne. Divê tamamê ulemayê mantiqê îttîfaq kirine ku bi cinsê exyar ji binî dernaxe. Bele ser. Tamam. Ji abrara ji birara. Ti ji birara dibêjî. Tamam baba. Burane diyor. İca ulema şuğulîne li cewaba bîne. Hinka gotiye ev kuralê kaide ê ehlê mîzanê me. Bele. Xasê yê ku bi cinsê dernayê. Xasê bi wî cinsê ku e'em û mutlaqa beş fesla. Kuna beyna wî fesla wî de umû xusa mutlaqa be. Cins e'em be. Bele ser. Değil mi Nebi Resul? Bele. Nebi am yani. Bele. Ha, dibe ev kaide hanê xasê bi wî cinsê ku e'em û mutlaqa be. Bele. Mutlak da madde içtimai yek ihtilaf. İştiraka bele ser. Bele. Ne wek Nebi Resulê kelam û cümle vesaire. Bele. Ha. Ev kaide hanê ku dibe bi cinsê ji binî dernayê, he? Ev ya xasê bi wî cinsê ku e'em û mutlaqa be ji fesla xwe. Bele ser. Çê bû kalê? Bele ser. Amtire jê. Ama gavê ku di navbeyna wan de umûm û xusûsa min wecih hebe. Bele. Ne umûm xusa Umûm û xusûsa min wecih. Ê umûm xusa min wecih de maddek içtimai di do yekî. İştirak. Bele. Maddek içtimai di do. Xatim fidde. Xatim fidde mesela. Bele ser. Were wek şekir û berf. Bak insan Şekir û berf. Bele. Di spîtiyê de top dibe. Şêranî Refkat. di cemdamere ew jê. Bele. Maddek içtimai di do yekî. İştirak. Tamam. Ama kudra beyna cinsi û faslê de. Umum û xususa min wecihê de weke avırî. Wê çaxê ne lazim e, ne were? Ne lazim e no? Bele. Ku cin, yani illa bi cinsê ew ji ber demnên, ev de lazim e. Bele ser. Yani wê çax dikarî bi cinsê jî ji ber de. Bele. Cê bû çax. Derda ben ne de. Bele Bele. ser. Cevap ehtiyacı dedi mi? Mele Murat çe bu? Evet. Nebe ittifak kırna ulemâ-i mantıkî, he? Ku bi cinsê exyar ji ber derna. Derna. Bele ser. Êkat çi dibêjî ji bira va bi cinsê dewa lê erbae ji ber derxist. Cevap. Cevap ev. Yek jê ev. Demek ki ev kaide hanê xasê wî cins û fesla ku bi navbeyna wan de umûm û xusûsa mutlaq hebe. Wê çaxê bi cinsê ji ber derxist. Yani ku cins am be, Bele ser. fasıl xas be. Wê çaxê bi cinsê ji ber. İnsan çi ye? Heywan naf. Heywan. Bi heywanê tişt ber dernayê. Bele ser. Bu هذا الدرد خاص çi de? وقد أحيانا كجامد لا لا أستاذ إيه لا. Alana ew ciruha. Mesela yani bu derxem misal gidin yani. Değil mi? خاص إجا كنا بين جنسين فصل عموم قسام من وجه هذا مبدأ اجتماعي في دول افتراض. وكان عبد البلدة تكاري جنسيجي جمعنا إجا قال ديسا جوابك أوج إيه منطقية ولا ما هي منطقية. بله. أن جواب الراسي مني كأم دبين لفظ جنسه من جنسيتا جنسي جهة إبهامي في عموم إبهام جوي جهتي دبا الجنس فصليتا فصلي جهة تعليمي. بله. أري؟ بله. دبا فصلي ممكنة. يعني مثلا جهة اوكي اشتري هبه إيه تعجيني. بله. إيه باعتباري نأكها نابجنس. بله. باعتبار جهة إبهام بجنس. بله. إيه مجد مدى قلت يلا في الجنس باعتبار جهة إبهام. بله. أم جوارد بالفصل باعتبار جهة تعجيني. بله. هذه مثلا لديك مجموع حيوان وإنسان. حيوان من الجنس خالص. يعني بله. حيوان من الجنس خالص إنسان را ناطق جي من الجنس ها نفس لا خالص إنسان. بله. طبعا جي خبر. بله. حيوان جي أنا خبر. ها كيلو تلفزيون بالتفصيل. بله. بله. لأنك كان جنس جنسه حيثية إبهام. جهتي. بله. جهتي نه جهت به جهت تعیینی جهت ابهام. بله. جعلی ابهام داد بجنس. این فصل جی کنده فصل باعتبار تعیین. بله. تمام. إيقابي كم إنسان حيوان ناطق. نه حيوان جنسي خالص. بله. نه ناطق فصل خالص. بله. أما إبهام تداخل. يبقى بقول إيش الروح. بله. بله. إبهام في تداخل. ويعني. بله. أجواد خوش. ها؟ يعني أرجي إيه دجي هدي أرجي زبر. بله. أوجي شو؟ فيخرج به ما ليس بلفظ من الدوال الأربع كالإشارة والخط. إشارة أخرى. تمام بابي؟ بله. ليه؟ أبا مثل الشرح جنبك قطعا. بله. أرجي دلالة كيف؟ سر معنا. بله. يكون مثل الشورة شرح الله في مثاله حاشد زيري. بله. إيه إشارة جي. زي الشيخ طبعا. خدنا بالجنب. ها؟ مثلا إجا وعبر به دون القول. لا والله أمشي ببان نحوية شاش تبي شرقت بله. يقول الكلام قول قول مفرد. مفرد. قول مفرد. الكلمة قول. الكلمة قول. بله. أكثر. بله. الكلمة قول. مفرد. يقول كما قلت يا قول نبوت يا لفظ. بله. طيب قصادان نتشي بدي قول شتي جنسي قريبة أري بله. لفظ جنسي بعيد. إذا باشيا وين بدي واستعمال الأجناس البعيدة في الحدود معيب عند أهل النظر. عيبة جنب أهل النظر. بله. أكيد منطقي أكيد تمام؟ بله. عيبة لوما إيقالين بإجاد بدنا نقول لفظ. بله. نه نقول قوله إيه مجبور من عارف التزوج جرا أبو درويش كما نقول بدي وعبر به دون قول ثم تعبير ده بلفظ نب قولي. بله. ولإطلاقه على الرأي والاعتقاد. لإطلاقه اشتماله. بله. ياجي نبي يعني ابتكاري جيرة بيشي. بله. حمل. بله. بله. اطلعنا الحمل. Ya şumul jî bi hemd. Yani tê gotin. Beles. Ji re'î û i'tiqad. Re'î muştereke di navbeyna re'î û i'tiqad. Qalb. Beles. Lê qewl muşterek lefzî ye. Lê weka eyn eyn. Beles. Wek eyn çawa muştereke navbera çav û kanî û cism û zêr. Beles. Mesela ev jî muşterek lefziyê kalê min navbeyna lefzê müstemel lefzê mewdû. Beles. Mana ki qewlê lefzê mewdû. Beles. Êko dac mana ki din i'tiqad. Beles. İ'tiqad. Kale bihi i'tekad. Beles. أري مثلا رأي قال قال الحنفي مثلا. Beles. Beles. قال الإمام الحنفي الرأي. يعني أوغاد دي. Beles. شنو؟ معنى تدبير تيه. معنى تدبير تدبير هتشتغل. تدبير هتشتغل. يعني قال لك له أنا أنا. تمام بابا. Beles. بابا هر شات مشتركة بناوينا وهر شات معنا. Beles. جو مشتري مشتركة ما بين رأي واعتقاد. Beles. تمام يعني بو اوكي مشترك له يعني قدر ممكن مشترك جي استعمال الفاظ المشترك قبل مجازي. Beles. ايه بالتعريف هذا مجاز معي. عيب يعني. Beles. هاتينا الورد ساكن دبي وعكس في الكافية كافية متقولة. ها قول شو ما عكس كده الكافية ده مصنفي Beles. وعكس في الكافية ايه ولأن القول الجنس قريب فقد ايش الخط لله Beles. Beles. الجنسية قريبة ها اوكي كلام. بل لعدم إطلاقه على المهمل مثلا ليش بقول شام إسد الفاظ مهملة نعم. Beles. بعض Mehmele. مال نعم. نعم جنسية قريبة أو بخلاف اللبس. بلى. بخلاف اللبس اللبس مهملة و بلس. شامل ساد مهمل مهمل. مستعمل. بلى. تمام جلد Beles. جلد جلد بلى. بلى. يعني بيجيك اذا طبيعات قلت قلت لك شغلات خلاص يعني جانا فياليجير ظاهر بيه مثلا جانا فياليجير ظاهر اما عندك وقت دلك Beles. دول ده وربوت كافي ده أول. بلى. مفيد مفيد معنى مفيد شيء أي مفعل إفادة يفيد مفيد أي مفهم معنى يحسن السكوت عليه. يعني بيت الجدار فعن معناتي حسنة والشكا سكوت عليه. وزاد حلت البداية يقول لو قال ولو قال يصح بدل يحسن لكان أحسن. بلى. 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 ها؟ يجي يحسن يصح بقوتها يصح معنى يمكن Beles. شيء. إذا نحسن صحيح الصفات أما نخش. بلى. Beles. منذ لو ما وافقوا إذا بيجي قلت يحسن السكوت عليه. هذا فعن كلين معناكي وحسنة السكوت لسري. أظن هذه بلس. إجا سبب وهي ماذا مراد؟ ثم دجيه كاري تجي بشتا خودي بعليفا إنك عارزة لي ما أكيد كاري إيه بابا بدن بل بعليفا أوجي أوجي هذه السريع دقات يعني لو صار لو شكل بعليف بدنا أوجي قال شار طرفي يعني بعليفا إيه عارزة لي ولا إذا قال تدين تقول قبل أنا يصح جي يحسنو دا تشتر Beles. إيجاد من داش شما قلت يحسنو نقول يصح çünkü kelam سكوت على اللسان هذيك تشتا سكوت على اللسان شو مقيد شو مطلق يعني ست تشتا سكوت هذيك قال دبيد عرفة ناصادة ها ناي قلت الصحيح وفاصل ناي قلت صحيح وفاصل هذيك قال Beles. ياجي مبتدع ناي والسكوت دار ست شيء. Di urfa nasa de nayê gotin wesifkirin bi sihetê ya bi îmtînaê yan jî tê bi fesad. Nayê loma ha belkî divê tê gotin hesen ya qebîh. Weş gotî yani. He? Ya tê gotin hesen ya tê gotin çi? Qebîh. Herê serî. Belê. Loma tabîra Yasin Muhasib. كما قال في شرح الكافية تاوي سكوت. الكلام هي عوض شبش مضاف إليه. كا سكوتا متكلم. كا مخاطبة انك بله. كا سكوتا هي. Belê. يا أن أو كوي سكوتا متكلم. بله. دبك مخاطب قد فهم. Belê صح. حتى فهمنا هي نمكن. Belê بله. صح. كما قال في شرح الكافية. يتشاف مصنفه أن بشرحها كافية ده كافية. قوتيك. بله. برضه قوتيك شيء يعني مفهم معنى ويحسن السكوت عليه. عليه وحسن السكوت لسان بله. نقبيح بله. نتشكي سكوتا لسان ومراد سكوت نقول سكوتا متكلم متكلم. أبدا بله. Belê. أما برا بقول قنابي وهو يقول. إعجاز. والمراد لما قلت شقصة مراده هات بله. بله. الكتاب هذا بله. مثلا سيدنا والمراد إيجاده لم بلى يقال صح. بأنه سيدنا. Belê. مراده إيه سدي نوت نه شو ما أقول مادة كده جانا مراده والدفاع أي وان مش مو بيان بله. المراد دفع إيرانك Belê. اعتراض Belê. أو بله. اعتراض كان. مو بله. يعني كاتبه سكوتة مش بلهش سكوتة متكلمة مخاطبة هادية هو المراد سكوت المتكلمين بله. Belê صح. الصح سكوتة متكلمة. صواب أذكر بله. وقيل سكوت السامع من كاش يقول فدي طبعا أنا الصواب إنه شو ذكرى قيل علامته ضعيفة Belê صح. وقيل سكوت السامع وقيل كليهما سكوت أحد Belê. إيه ما هو فصلنا مفيد بله. هو خرج به ما لطف بله. ده كان بقيدة مفيدا مالا ايكو فايدة نه. بله. او كلامه كو فائدة نه. Belê صح. جيبه. بله. كإن قام مثلا Belê. إن قام مثلا جيبه. بله. كإن قام مثلا كإن قام مثلا يعني إن قام زين بله. إن قام زين شيخ من تدي نبو ك ك ك ك ك زيد مثلا بله. بله إذا مثالش كلمة يعني Belê صح. مثال كلمة. كلمة اصطلاحية يعني بله. في اسمه فعل بعضهم اصطلاحي يعني بله. جيبوا إن شاء الله بله. آه، اصطلاحي. إشارة بالبال إيه ناس فدي إيه ناس كلامي كلمة بله. إقامة كلمة بريج بري كلمة إيه بعيد Belê صح. بله. لغة بحال الإنسان بله. كإن قام مثلا مثلا يجب تعميم مخرجات بله. Örnek. هو استثنى منه استثناء كش كلامي. بلى. يعني هو جبر كلامي. هذا في شرح التسهيل. شرح التسهيل ولا شرح التسهيل. استثناء كبير. استثناء كبير. شرح التسهيل مصنف يعني. بله. نقلا عن سيبويه. حال كونيا ناقلا أصدر بمعنى استثناء. Belê صح. حال على الاستثناء. نقلا عن سيبويه وغيره. بله. ونقل غير سيبويه بمفيد متعلق بالاستثناء بله. قيد مفيد ده إذا مفعول استثناء شيء استثناء كده بله. ما لا يجهله أحد أو كلامك كسب بمعنى إنه جاهل بله. Belê. هل كسب أنا بله. وكي نحو النار حاضر النار حاضر والسماء فوقنا والأرض تحتنا أه؟ بله. هو السماء تمام بابي بله. يا أبيض. Gotiye feleyse bikelamî. Ev yê hanê kalê min ê ku mala yechelu ehadun gotiye ew ya ne kelame. Bele sah. Ne kelam. Ne kelam. Herkese yani mufid faydalı. Ewa beri. Ya ana mal veji. Çünkü zede veririz. Defter de mufid. Bele sah. معناه كي زيادة هات جنبته تفهم كده؟ بلى صح. قبل تزعل يعني مش فايدتنا. تمام بله صح. فايدة نابل جبوك نادت بين كلام. بله صح. لبلي الصح أول كلام. أنا من شيء ما تضمن كلمتين بالاسم. بالاسم. بلى. ولا بله. بلى. إذا ولم يصرح اشتراط كوني مركبا. بلى. شو ما التصريح لك يعني معناه إشارة كريم. بله صح. شو ما التصريح لك المصنف اشتراط كون كلامي مركب. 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 بله صح. هذه تصريح لك. قال تركيب لك. قال قصد جدا. بلي أبا إفادة لازم تكون. مركب. هذه لازم تكون تركيبة لازم بلى. تكون شنو؟ ما تركيبة. بلى. بس لازم تكون قصد. بلى. كلام مقصود. أو كلام مقصود. مقصود به. بإفادة لازم تكون. لو ما تبي تقول لم يصرح. لأن بلى. ضمنا بلى. لا ضمنا استلزاما. بله. إفادة لازم ياخذ تركيبة ولازم ياخذ قصد. قصد. بلى صح. جد ولم يصرح باشتراك كونه مركبا كما فعل الجزولي. شوف الجزولي شرط كلية. بلى. شوف جزولي شرط. شرط في أول عالم بلى. أه لكغيره لجاء لم يصرح كذا. كغيره كغيره تبكي متعلقة بلم يصرح. بلى. دليل في راجع بلى. لم يصرح مصرح تسمعنا كغيره بلا غيره أم كما فعل جزولي جملة معترضة بله صح. بلى صح. نقدم راجع بالجزولي بايا بلى. كغيره وغير الجزولي أليف بله صح. وأو لم متعطل يصرحها زكي لم يصرح ليصرح كغيره نعم تبارك الله. بلى. ها أقول تيوي كغيره جار مجرور متعلق لم يصرح الذي نفيه وضمير كغيره راجع بال مصرح كما فعل جزولي شما لم يصرح دون استغناء يعني دون استغناء ها فيش واشتراك. بلى. فيش تركيب. بلى. لما قلت مفيد لازم يكون تركيبه ولازم يكون قصدي. بلى. شما استغناء جاهية والإذ ليس لنا لفظ المفيد وهو غير مركب. بلى. لو لفظتي مفيد هذا وده مركب تمام. مش كي مركب. بله. بلى. لفظتي مفيد وده مركب بكلام العرب هذا. بلى. بله صح. إن شاء الله تشيبه. بلى. لأنه هو مفهم معنى ويحصل السكوت عليه. بلى. نورناكم. بله صح. هم المعنى يقول كده وكا نمركب يكي ودع. وأشار إلى اشتراط كونه موضوعا أي مقصودا. يقول لازم ياخذ كده قصد إيش؟ بله صح. إشارة كلمة كون كلامه كده موضوع ده. يعني معنى موضوع مقصود مقصود به. بله صح. لا شو كلام الناقد صحيح ولا يبقى ايش ترى بيه مثلا بله صح. وأشار إلى اشتراط ليخرج ما ينطق به النائم هو الساعي. بلى. نقدرش من يبقى كلامه أو تشتري نائم. ها؟ بلى صح. خوله. بلى. الجملة تمام بجنا والساهي. ساهي حديث مع الهيئة ولا لا؟ في نظام السيارة يخش السيارة زمان كيوي وحيساعد وانا ما الذي تباش يعني في البيت التخسير حديث بعدي ولا فرج ولا ترجمة وكتب درس. Berejî anî nizam çawa kirin tifin da. Gerokî ber derê pirtûkxana wan li ber derê wê ew sê çar heval rûniştîne. Ew bi xwe bû. Deme dalmiş bû perên hevqa 80,000 dolar çiqasê em 70,000. Were difikire li ber çavê wî ev tipê îcar tipê texsiyê da ev tipê ya vî tipçî. Tipçê goşe. Dinêre tev ketine sirayê û çindika din diçin. İca ew jî nirka dibe tûp, ew nabe tûp. Got tûp, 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 tûp. Yani vay, çindika din diçin. Bana çi be hadis be. Yani dibêje yani. Bu Kur'an got tûp. Dibî awal peygamber sirayê da çindik dibe. Yani sahi. O وينطق بالنار ونحوهما نه. ونحوهما بچه درخست إشارة كت بال اشتراط تاوي. بله. إجا بتعقل أشارة بقوله. هذه قال. فاستقم. بقوله كوكو. وقوله مصنف قوله مشترى. نعرف. بله. استقم. استقم. معلومة. الذي فعله فعل. بله. فعله فعل. فعل. جواب السؤال المقدم. ماذا؟ الذي مثال عن صراحة نقول. بله. لا غير مقصود. بله. هذه مثال إيش بدل أه؟ بله. وإذ من عادتي إعطاء الحكم باللسان. بله. دورة عادتي ويا إيه قلب مصنف واجب يقول كتاب الداج ولا بله. راستي. بله. عادتي ويا إعطاء حكمي إفادة كلنا حكمي حكمتي. بله. بدأ بمثال أنا. بله. بو ده إجا اللي والله قراندنا فيها ويكون كعادة تعريف هذا فيها غلط. التعريف هذا عادة أوهام بيغلط. بله. جدي تعريف وضوح مبنى التعريف هذا وضوح يعني. بله. تمام؟ بله. إجا وقيد في التسيير المقصودة بكونه بذاته. دي قيد لفظ المقصودة كريه بكونه بذاته. قلت مقصودا بذاته. بله. ليش بذاته يقول نجبو غير بله. جملة شرط وجزاء مزاوانا مش بدري. بله. مو وليخرج المقصود لغيره جمهور يكون مقصودا كثير بخاطر غيرها. بله. جملة الصلة جملة الصلة الصلة مقصودة موصولة. موصولة. والجزاء مقصودة شرطة. شرط. جبوك أفاناش بدري. بله. إذا وقت بقول سر استقم استقم تدي أول القرآن ده بدي جيادات هذا الدابة في السالة. بله. آخر جيادات على كل حال ما استقم تريدون وجملة الجزاء لا إلا مقصود بله. القرآن ده فاستقم كما عملت هو رجع ينسى. واو يسوي فاستقم. بله. يعني هذه داجي للجزاء. بله. الجزاء ده مقصود. دولا يستير استقم القرآن ده قص كربنا أم الجنة يا كقولي لك استقم. بله. وقدرة. بله. واستقيم.